جݙاں قافلے ملک شام ونڄن، انہاں وچ حکیم وی ہوندن، انہاں دے اندر کفن دا کپڑا وی ہوندے، راشن پاݨی وی ہوندے، سارا سامان وی ہوندے۔ تہاݙے قافلے وچ کوئی حکیم ہوویا، میݙا پتر مرݨ دے قریب ہے تے میں ݙاڈھی مجبور ہاں۔ شمر آکھے، ساݙے اندر ہک حکیم ہے، او جیڑھا جوان جھلان پئی کھڑے، کڑیاں پئی کھڑے، ایندا ناں زین العابدین ہے۔ اتنے دینار میکوں چا ݙے، حکیم گھن ونڄ۔ گھن ونڄ۔ اللہ اکبر۔ مک ڳئی تقریر، آخری ورقہ سݨ ذرا ایمان تازہ تھیوی۔ پاکاں دا شان بیان کرݨا۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ اے ݙکݨ پھاکݨ نہیں، اے ایمان بچاوݨ ہے۔ جب تک اہل بیت دا ذکر نہ کریجے، رب کعبہ دی قسم ہے، علماء ٻیٹھن، آدم پاک توں لے کے عیسیٰ نبی تک تاریخ پڑھ کے ݙیکھ، کئی نبی دی شریعت دے دور وچ نماز دے وچ اوندی اولاد تے درود کائنا پڑھا ویندا، درود پڑھنا واجب کائنا۔ میں فقیر ݙاڑھی چٹی کیتی وداں تے میکوں 35، 40 سال تھی ڳئن وعظ کریندے۔ انہاں نویں خطیباں دی اتنی عمر نہیں جتنا میݙا تجربہ ہے۔ سبحان اللہ۔ بے شک۔ ہٹ کرݨا آسان ہے، ذرا آمنے سامنے ٻہہ کے ڳالھ کر۔ سبحان اللہ۔ کتی وی سو تھی۔ سبحان اللہ۔ فتوے لا کے اٹھ کے لڳا ونڄݨا، اے ٻئی ڳالھ ہے۔ ٹائم کٹیں گے برابر ٻہہ۔ کیا بات ہے۔ ہک سوال دا 100 جواب گھن تاں میݙے ہک سوال دا جواب۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٹائم نہیں اتنا کہ موبائل سݨدے وے، کیسٹاں سݨدے وے۔ اڄ بھائی خان محمد تے سلطان محمد دی فرمائش جو تھئی، میں وسیبی غلام حاضر تھی ڳیا۔ میں عرض پیا کرینا، لجپال نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو توجہ کریسو۔ امام زین العابدین دے کول مائی پہنچ ڳئی ہے ٻڈھڑی، آہدی ہے، میں شمر کول اجازت گھدی آنی ہاں تے فیس تیݙی ݙتی آنی ہاں۔ میݙا پتر لاغر بیمار ہے، میں غریب ہاں، حالی میں پتر دی شادی کائنی کیتی۔ میݙا کنوارا گھوٹ تے میݙی آس امید ہی پھل تے ہے۔ امام سجاد جݙاں گریڑے تک ڳئے، اندروں ہک ٻچی بھڄدی بھڄدی ٻاہر آئی، اماں، حکیم نہ سݙ، پتر مر ڳئی۔ سبحان اللہ۔ حکیم نہ سݙ۔ اولاد والے ٻیٹھے ہو، جیندا پتر ڈاکٹر دے آوݨ توں پہلے مر ونڄے، اوں گھر تے کیا گزردی؟ جیندا بھرا بھرا کیتے دوائی گھنݨ ڳیا ودا ہووے، آوے تاں بھرا مر ڳئے۔ جیندے پتر جوانی او مر ویندن، مر ویندن، مر ویندین جیندیاں ماواں۔ آ منہ ݙکھلاون چن ٻچڑا، ٻہہ رووے تک تک راہواں۔ کہیں عید دے ݙینہہ کئی بھیݨ آکھے، بھیݨ آکھے تیݙے ہتھ تے مہندی لاواں۔ رو ماں آکھے میں درداں ماری کیویں عید مناواں۔ واہ، واہ، واہ۔ پچھو حاجی وزیر صاحب کول، جݙاں دا پتر جوان لیاقت ڳئے، ہݨ کیا حالت تھی ڳئی، ہنج نہیں سکدی۔ بے شک، بے شک۔ میں عرض پیا کرینا، شالا پتر نہ مرن کہیں دے، نہ اجڑے جھوک کہیں دی۔ جیندے پتر جوان مر ویندن، مک ویندی دید اکھیں دی۔ جوان دی موت جھورا لا ڳئی، پئی خون جگر دا پیندی۔ ایویں روندے روندے اکرم قبر توݨی، ہے عمراں پوری تھیندی۔ مائی پیریں ڈھے پئی اے، آہدی اے سیدا بیمار ہاویں، تیکوں تکلیف ݙے آئی آں۔ واپس تشریف گھن ونڄ قافلے وچ، میݙا ٻچڑا مر ڳئے۔ میݙی اپݨی قسمت۔ امام سجاد ٻڈھڑی دے سر تے ہتھ رکھے، فرمایا، مائی تیں ساکوں سنڄاتا کائنی۔ میکوں یزیدی سپاہیاں آندا ݙٹھے تے ہݨ میں خالی نہیں ویندا۔ انہیں آکھے، پتر مر ڳئے، توں کیا کریسیں؟ فرمایا، عام ڈاکٹر علاج کرن زندیاں دا تے سید علاج کرن مردیاں دا۔ واہ واہ۔ سبحان۔ ونڄ پردے دا آکھ۔ توجہ کیتی ٻیٹھے؟ جتنے خیمے لڳے ہن غریباں دے، او سارے عورتاں کٹھیاں۔ امام سجاد فرمائے، ونڄ پردے دا آکھ، میں تیݙے پتر دا علاج کرینداں۔ او آہدی، توں سید ہیں، میݙا مرشد ہیں۔ پیراں کول کیاں پردہ؟ آپ فرمایا، میں انہاں پیراں وچوں نہیں جیڑھے شریعت دے پابند نہ ہوئے۔ توجہ ہے؟ المفردات اٹھا کے لغت دی کتاب ݙیکھو جو سید دا معنی کیا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سید آہدے کیکوں ہن؟ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ سبحان اللہ۔ سید اکھ چا کے غیر کوں نہ ݙیکھے۔ سید معنی لغت دی کتاب وچ ہے، جیڑھا کہیں کوں تکلیف نہ ݙیوے، جیڑھا خود ݙکھ برداشت کرے، ٻئے کوں سکھ ݙیوے، اوکوں سید آہدے۔ سبحان اللہ۔ ہووے سید لکھاں گھر اڄاڑے، لوکاں دے ٻچے یتیم کرے، ہووے سید، ہووے حافظ۔ اللہ۔ بے شمار ٻچے یتیم، بے شمار سہاڳݨیں دے سہاڳ، بے شمار مسلمان برباد ہلاک تھئے۔ سید حاکم ہوئے، قوم لٹیج ونڄے، ٻچے یتیم تھی ونڄن، بے شمار بے گناہ گولی دے حوالے تھی ونڄن۔ او سید نہیں، میں معنی دا ذمہ وار ہاں۔ سید دا معنی ہے جیڑھا خود ݙکھ برداشت کرے، ٻئے کوں سکھ ݙیوے، اوکوں سید۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب سئیں۔ میݙے مرشد معین الدین ملت، شاہ معین الدین لالا جی سرکار، گولے والی سرکار، پیر سید معین الدین لالا جی سرکار، آپ 40 سال توں شوگر دے مریض ہن، پر آپ دا وظیفہ مشہور ہے، جیڑھا آوے ہا کھنڈ پڑھ ݙیندے ہن، شوگر ختم۔ جیکوں دم کرے نا شوگر دے مریض کوں، دم دے نال شوگر دے مریض ٹھیک ہن۔ ہک جیڑھے خلیفے آکھے، سوہݨیا، تساں 40 سال توں شوگر دے مریض ہو، لیکن جیکوں کھنڈ پڑھ ݙیندے ہو، اوندا شوگر ختم تھی ویندے۔ فرمایا، ٻئے کوں سکھ ݙیندے آں، آپ ݙکھ چیندے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ٻئے کوں سکھ ݙیندے۔ سبحان اللہ۔ اساں سید جو ہیں، سبحان اللہ۔ اچی بولو۔ سبحان اللہ۔ ٻئے کوں سکھ ݙیندے ہیں، آپ ݙکھ چیندے۔ آپ ݙکھ۔ اے ہے سید دی شان۔ آپ فرمائے، بی بی، میکوں قرآن اجازت نہیں ݙیندا۔ ونڄ توں پہلے پردے دا آکھ، آواز ݙے کے کہیں دے گھر ونڄݨا، اطلاع کر کے اجازت منگ کے ونڄݨا، میݙے نانے محمد دی سنت۔ سبحان اللہ۔ ہݨ وی گھر دے مالک دا حق بݨدے، اپݨے گھر وی آوے تاں ٻاہروں کھنگورا مارے۔ ہو سڳدے کوئی ہمسائی بی بی آئی ٻیٹھی ہووے پردے۔ اچی ٻولو۔ اپݨے گھر آوے تاں اندر داخل تھیوے، ٻاہروں پہلے دروازے تے آواز ݙے۔ ہݨ تاں جیڑھے مولودی چھٹے ودن نا، جتھاں فوتگی والے گھر ہے، او شودے رووݨ اچ ردھے پئن، اے اندر ونڄ کے نعتاں شروع کیتی۔ جئیں پردہ کرݨا ہووے، چادر جوڑ گھنو سر دی، حکیم آن۔ سبحان اللہ۔ ختم دی پلیٹ بریک آ ڳئی ہے، ڳالھ پوری کراں یا ادھوری چھوڑ ݙیواں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑے خوش نصیب ہیں۔ میں بڑا خوش تھینداں جݙاں وطن دے سڄݨ میݙے نال پیار کرن تے سݙن۔ میں نوکری پیش کر۔ سبحان اللہ۔ امام سجاد اندر داخل تھئن۔ ہر روندی بی بی اپݨا دوپٹہ جوڑے۔ آپ کھٹڑے دے نیڑے ڳئے کھڑے، نوجوان فوت تھی ڳئے۔ دروازے اس کھٹڑی دی چارپائی دی سرہاندی کھڑ کے دعا دے ہتھ اٹھائن۔ یا اللہ، دین دی خاطر بے گناہاں کوں یزید نے زنجیر پوائے۔ 72 تن تیݙے راہ تے ݙتے۔ اللہ، اپݨے زخم برداشت کر ڳئے، ایں ٻڈھڑی دا رووݨ برداشت نہیں تھیندا، ایندا پتر ولا ݙے۔ امام دعا منگ کے قم بإذن اللہ کے ٻچہ کلمہ پڑھ کے اٹھی ٻیٹھے۔ سبحان اللہ، واہ واہ حسین۔ سبحان اللہ۔ او گھر ہئی عیسائیاں دا، یکے عیسائی ہیں کرامت کوں ݙیکھ کے کلمہ پڑھ کے مسلمان تھی ڳئے۔ طاقت اللہ دی، ہتھ ولی دے، ایکوں کرامت آہدن۔ حافظ جمال اللہ رحمت اللہ علیہ، مولانا خدا بخش خیر پور ٹاویاں۔